سمجهي ويو آهي هاڻي مسئلو اهو آهي جو توهان پنهنجو يوٽيوب چينل جيڪو آهي نه ان کي باقاعدي ٽائيٽل ڀلو هڻو. سائين منهنجو يوٽيوب چينل جيڪو آهي پپو پرديسي جي نالي سان آهي. پپو پرديسي تنهنجو هلندو باقاعدي چينل تون رڳو ڪنٽينٽ پنهنجو ڀلو رک ڪاميڊي هجي ان ۾ باقاعدي صحيح آهي نه. سائين السلام عليڪم. وعليڪم سلام. سائين ڪهڙا حال احوال. آئي ليڙي. خوش آهيو طبيعت صحيح آ. خير خير ٺيڪ ٺاڪ ڇا حال آ. خير لڳو پيو آ. خير ٺيڪ ٺاڪ. هميشه تان چوندو تان جي ڀت ۽ اسان جي ڀت ڀت سان مليل آ. سائين هي سائين واڏو معنيٰ بهترين ماڻهو آ. پهريان سائين ڀت ڀت سان مليل هئي. ها ها. پوء وري اتان لڏي ويو هاڻي وڃي فليٽ ۾ ويٺو آ فليٽ ۾ ڪا زندگي آ ڪتي واري زندگي. اها خبر آ ته ڪنهن جي ڪتي واري زندگي گذري ٿي. ها ها پوء دوست آيا شڪارپور کان. ها سائين سائين خوش آهيو چانهه مان چيو چانهه تان خوش آهيو وڏي مهرباني. چانهه مان چيو پياريان. ها بس هاڻي هيڏي ويٺو هوم پوء ڏانهن مان چيو هاڻي سچل مان ٽپان ٿو هاڻي سهراب وٽ وڃي ڏٺم ديد پئي مان چيو اڳو پوء ملي ڪري چانهه به پيان ٿا چانهه پياريو ته بس مان وري روانو ٿيو ٿيان. چانهه پيئندي معنيٰ. نه هاريندم. پي پي آ نه چانهه. يار واه واه دوستن کي به پياريان پيو چانهه. ها ها. مان چيو خير هاڻي دوست جاتي پيئن ٿا اتي کڻي گامون به پيئندو. ها ته پوء. ڪيئي ڪتا ٻلا پيا. ها. صحيح آ نه. نه ڪتا ٻلا نه مان تان ڏي آيو آهيان اهو لفظ نه ڳالهاء ڪتا ٻلا نه چئو. اڇا. ڏسو مان تان ۾ چانهه پي آيو نه نه ڪو مسئلو ئي نه آهي هاڻي مثال ڳالهه اهو ڪوپ هارجي به ته پوندو آ نه چانهه پيئندي پيئندي ائين سمجهان ته هارجي ويو. ها. ڪو مسئلو نه آهي تان چانهه مان ٿو پياريان. ها مان تان ڏي آيو آهيان تان کي چوان ٿو نه. ڪو مسئلو نه آهي پئسا به مان ڀريندم. تان ته مان گهرائي ڪري مان ئي ته پئسا نه ڏيندو نه. هن کي چانهه مان ٿو پياريان پئسا به مان ئي ڀريندم. ها وڏي ڳالهه ها سائين وڏي ڀلي ڳالهه آ. ها مسئلو يا گهر ۾ نه ملندي هوندي نه نه ملندي ڇو نه آهي الائي تو مان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي الائي ڇا ٿو ڳالهائي الائي پئسا پئسا نه هجن نه پئسا آهن آهن پئسا آهن هن مهل گيس بند ٿي وئي نه نه پئسا آهن ڀائي جان پئسا آهن مان چيو هن هي مون کي چانهه پيارين هن کي سائين چانهه معنيٰ هن کي مان پياريان ٿو اڄ ۽ پئسا به مان ئي ڀريندم. ابا مسجد هلون ٿا لائوڊ ۾ چئو متان ڪنهن نه ٻڌو هجي اندر ڀينريون مائريون به ويٺيون هن ڪر آمدو تئو تيل ڪر اڳو نه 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 اهو سڀ کي ٻڌائڻو آهي جڏهن آيو ئي تو ڏيان توکي چانهه پيارڻي آهي نه. سائين اعلان ڪرائڻو هجي ته مون کان ڪرائينديو مان ڪيندو آهيان بلڪل سٺو اعلان ڪيندو آهيان. هي معنيٰ جيڪو چيندو آهي اهو ڪيندو آهي. ها نه سائين. ها هاڻي توهان پنهنجي بيعزتيء جو مظاهرو گهٽ ڪيو چانهه پياريو. چانهه باقاعده مان پياريان ٿو. ادا ڇا حال آ خوش آهيو خير هن کي چانهه مان ٿو پياريان. ادا هنن کي ڇو ٿو ٻڌائين منهنجي بيعزتي ڇو ٿو ڪرين مان ها پئسا تون ڀري the پئسا مان ڏس آهستي ٿو ڳالهايان پئسا تون ڀري the. گهٽ پيئندين يا فل پيئندين. اها هاڻي تنهنجي مرضي آ تنهنجي محبت ڏس اڌ جي آ سڄي جي آ. ڇا ياد ڪندين پهريون دفعو زندگي ۾ اڄ فل ڪوپ چانهه پياريائين. مهرباني. سدائين اڌ ڪوپ پيئندا آهن گهر ڏي به اسان وياسين هڪ دفعو گهر ڏي اڌ ڪوپ چانهه جو ڏنو اڌ بسڪيٽ. تئو تيل پيو ته منهن تي گهماء منهنجي تي ايڏي بيعزتي ڇو ٿو ڪرين. مان اڄ فل ڪوپ ٿو پياريان. اڌ پيار بسي ۾ پياري ڍڪڙو پيار پر چانهه تون پيار. چانهه به مان پيئندو آهيان پئسا به مان ڀريندم. تون ئي ڀريندين ني. ها غريب ماڻهو نه هوندس پئسا. نه غريب جي ڳالهه نه ڪر نه اها ڄٽڪي ڳالهه نه ڪر توکي چانهه پيار ته پيار. ها چاچا هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ ڪو مسئلو ناهي هيڏي آ هيڏي آ هي چندي وارو آ. ها. اچا هي وٺ هي مان ڏنو مان چندو هن کي چانهه مان ٿو پياريان پئسا به مان ئي ڀريندم صحيح آ. ها. وڃ وڃ بابا وڃ. الله الله ڪر سڄي پاڙي کي ٻڌائي سڄي خبر پئجي وئي. اڙي ننڍڙا هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ. نه نه غلط آ ڇا حال آ خوش خير. ها هي منهنجو دوست آ. هي چانهه مون کي پياري ٿو. مان هن کي چانهه ٿو پياريان پئسا به مان ئي ڀريندم. ها ها عمران عمران خان ڏي فون ڪر ان کي به چئو. نه اهو غلط نه نه اها بيعزتي نه ڪر جڏهن چوان ٿو مان چانهه. ويٽر لاء ڪاڍيو بابا اهو چانهه کڻي آ چار هنن جي لاء به هڪڙي کڻي آ فل ڪوپ پئسا مان ڀريندم هن وٽ ناهن. يار دماغ خراب ٿي جا چانهه ايڏو مستي ڪئي ٿي الله جو قسم الائي الائي ڪهڙا لفظ ٿا اچن ناهي پيئڻي تنهنجي چانهه اري بابا نه غلط ٿو ڳالهائي نه تون. بابا ڇا حال آ خير ٺيڪ ٺاڪ ڇا حال آ خوش خير اچ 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 هي دوست آ منهنجو چانهه پيئڻ آيو آ چانهه مان ٿو پياريانس پئسا به مان ئي ڀريندم هن جا ٺيڪ آ. بابا باهه لڳي تنهنجي چانهه کي سڄي پاڙي کي ٻڌائي. اڙي نديم وارو يار اچي ٿو نديم هيڏي آ ڇا حال آ خير ٺيڪ ٺاڪ هي ويٺا آهيو دوستن سان هي يار آيو چي چانهه پيار مان پياريان ٿو ڀلا خير آ ڪا بس بابا پئسا ئي مان ٿو او ابا ابا اڃا ٻيو نه ڪوندو آ بيعزتي کي هي بيعزتي ڪئي سڄي پاڙي کي ٻڌايو ٿي سڄي خلق کي ٻڌائي او همراهه وڃي ٿو هيڏي هيڏي هي چانهه پيائي ٿو آ يار بس کي روڪي خدا جي ڪهاڻي 40 ماڻهو ويٺا آهن بس کي روڪي ان کي ٻڌائي چانهه بابا 2 منٽ ويهه نه بابا عزت هوندي ته مان تو ڏي نه ايندو پئسا مان ٿو ڀريان بابا مان بس ڪئي مان توبه ڪئي تنهنجي چانهه کان ايڏي بيعزتي ڪبي آ ايڏو دفعا سڀ ٻڌو. ٻڌو وا هي چانهه هن کي مان ٿو پياريان پئسا به مان ئي ڀريندم. ها ته پي اچ دور پهچ تاڙيون تاڙيون وي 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 بس وي نه يار ڪهڙو آهي سڄڻ کي ٻڌاء بابا ڪو جڏهن مان مان جڏهن تو ڏي اڪيلو آيو چانهه کڻي آ همت ڪر چانهه کڻي آ پئسا مان ڀريندم ها پئسا اسان نه ڀريون وي يار ڳالهه ٻڌ مان هن ڏي اڪيلو آيم نه ڪنهن کي خبر نه هئي نه هن سڄي ماڻهن کي ٻڌايو هي سڀ ٻڌن ٿا ڀلا هي چانهه طريقو پوء. نه آهي مون کي نه چانهه وي نه نه چانهه بيسي نه ڪندو ڪر منهنجي نه پي چانهه نه پي نه نه پيندو هي بيستي آ چانهه جو پياري سڀني کي ٻڌايو ٿي ته چانهه مان پيئندو پئسا تون ڀريندين نه مان ئي ڀريندم جيڏي ڪوئي ايندو آ ته اهو چانهه پيئائين ته اهو به پئسا ڀريندو آ نه مان ڀريندم نه ڪا ڳالهه ئي نه ناراض ڇو خدا جو قسم آ هي ماري ڇڏي ڄٽ نه پي چانهه پري ٿي ته اچو نه پري ٿيو اسان به ڀريندو مهمان ناراض ٿو ٿئي الائي ڪيسان يار پئسا مان ڀريا پئسا ته اسان ٿا ڀريون ناراض ٿي ويو الائي يار جي مرضي ادا نه پي اسان پاڻ ۾ ٿا پيئون اسان ٿا پيئون پاڻ ۾ ٿا پيئون ويو ادا نه پيئندو بس ڇڏيس هن کي پيئڻ ئي نه هئي چانهه. ها. بابا هن جي موبائل ۾ ڪيمرا ئي ناهي پوء به ڀرين ٿو. نه ڪيو نه بابا پوء اسان ڇو ٿا رڪارڊ ڪيون. توهان ڪندؤ ته پوء توهان ئي اچي ڪيو. تون چوين هن کي پياريان. ها ها. نه ڪر نه بابا سمجهو نه ٿا ڳالهه کي. ٻيهر چئو. ادا سڄي ڳوٺ کي سڄي دوستن کي ٻڌاء. هيڏو ته سڀ ٻڌو.